مورو، رپورٽ، مشتاق علي ڪورائي، مارواري ڀيڻ مورو جو شان، مشهور ليکڪا، ڪلام نگار، صحافي، نيوز ڪاسٽر ادي ڄام صنم سنڌي جي لکيل ڪتاب ساهه سنديون ڳالهيون جي مورو ۾ مهورتي تقريب مورو ايليمينٽري ڪاليج ۾ سنڌ ڳوٺ سڌار سنگت جي سهڪار سان ٿي گذري جنهن ۾ سرور نواز ٻگهيو، قادر بخش سومرو، رسول بخش گچيرائي، صوفي غلام مصطفيٰ ڪانڌڙو، عظيم سنڌي، مور مغيري، ڊاڪٽر برڪت ملڪ، منير قاضي، تابش بخاري، محبتي ملاح، وفا صاحب، راڄپر وفا، ياسين آرائين، اسلم عباسي، خليق ٻگهيو گچيرائي، اظفر سعيد ميمڻ، خالد ساحل ڪيريو، رزاق مستوئي، هاشم سولنگي، پروفيسر محمد يوسف سنڌي، صوفي امتياز علي ملاح، استاد اقبال ڪلهوڙو، مظهر علي ميمڻ، حسن شاهه صوفاڻي، سيد ياسين شاهه، سيد مختيار علي شاهه، نجم الدين سرهيو، بالا بلوچ، محمد امين ڪوريجو، سرفراز ٻگهيو، صحافي علي شير ڏيپر، صحافي مشتاق علي ڪورائي، ادي گلبدن جاويد مرزا، ايڊيٽر سرتيون رسالو، ميڊم عابده منگي، سيده رضوانه شاهه، ميڊم نينا ڇڄڙو، کان علاوه اديبن، شاعرن، سگهڙن، ليکڪن، صحافين، استادن، شهرين، عورتن ۽ مردن وڏي انگ ۾ شرڪت ڪئي.